عزیزانو، أدعوك فتستجيب لي، فمن ذا الذي أدعوه فيستجيب لي؟ إلهي إذا لم أتضرع إليك فترحمني، فمن ذا الذي أتضرع إليه فيرحمني؟ إلهي فكما فلقت البحر لموسى عليه السلام ونجيته، أسألك أن تصلي على محمد وآله وأن تنجيني مما أنا فيه وتفرج عني فرجا عاجلا غير آجل بفضلك ورحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. يا مولاتي يا فاطمة أغثيني أدركني في سبيل الله. يا مولاتي يا فاطمة أغثيني أدركني في سبيل الله. يا مولاتي يا فاطمة أغثيني أدركني في سبيل الله. اللهم صل على محمد وآل محمد. بآواز بلند صلوات۔ ہک دفعہ ول وی سارے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ مولائے کائنات، تساں مومنین دا آوݨا، اساں ذاکراں دا پڑھݨا، بانیان دا خرچ و اخراجات ݙتا ہویا، جناب سیدہ اپݨی پاک دربار اچ قبول اتے منظور فرمائے۔ میرا اللہ، جتنے بھی مومنین بیمار ہن یا جنہاں دے ٻچے بیمار ہن، مولا امام سجاد علیہ الصلوٰۃ والسلام دا صدقہ مولا انہاں مومناں نوں صحت کاملہ عطا فرما۔ بے اولاد مومناں نوں نرینہ اولاد عطا فرما۔ ہک دعا ہے، نیاز حسین، غالباً نیاز حسین، مولا انہاں نوں حیاتی والا ٻچڑا عطا فرما۔ میرا قابل عزت، واجب الاحترام ماما سید ناصر حسین شاہ دی محنت، انہاں دی عزاداری، انہاں دا اے سارا انتظام جناب مخدوم کونین دا صدقہ، مالک انہاں دیاں دعاواں، انہاں دا اے پوری وچھائی اپݨی پاک دربار اچ قبول فرما۔ ساݙا ہر دل عزیز، قابل عزت، واجب الاحترام، ہر تݙے دی رونق، ہر عزاداراں دی دل دی رونق۔ اڄ میں آکھݨ تے مجبور ہاں، مرحوم ماما سید گدا حسین شاہ، مولا حسین اوندے درجات اچ بلندی عطا فرماؤ، اوندی اولاد نوں آباد و شاد فرماؤ، اوندے تمام کبیرہ صغیرہ گناہ معاف فرماؤ۔ امام زمانہ دے ظہور اچ تعجیل فرماؤ تاکہ حق اور باطل دا فیصلہ تھی ونڄے۔ سارے مل کے صلوات پڑھو آقا دے پاک۔ ٹائم میرا 15 منٹ ہے، انشاءاللہ 12 منٹ ڈیوٹی ݙیساں۔ ہک دی ہک رباعی۔ اسلام کی بہار ہے ماتم حسین کا۔ تہاݙا تعاون رہسی، میں 12 منٹ پڑھساں انشاءاللہ، بلکہ 14 منٹ پڑھساں۔ اسلام کی بہار ہے ماتم حسین کا، زینب کی ذوالفقار ہے ماتم حسین کا۔ مہربانی۔ زینب کی ذوالفقار ہے ماتم حسین کا، اور اس کا کوئی یزید سے رشتہ ضرور ہے، جس کو بھی ناگوار ہے ماتم حسین کا۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله والسلام على أشرف الأنبياء والمرسلين. الصلوات سيدنا ونبينا وطبيب قلوبنا وشفيع ذنوبنا مولانا أبي القاسم محمد صلوات. بآواز بلند صلوات پڑھو۔ ول وی سارے مل کے صلوات پڑھو۔ مولا حسین تہاݙیاں دعاواں قبول فرماوے۔ تکلیف نہ سمجھو تاں ول وی سارے مل کے صلوات پڑھو۔ ہک دا ہک قصیدہ، انہاں دے بعد دو یا چار بند پڑھ کے دعا ݙیساں، ول وی سارے مل کے صلوات پڑھو۔ او کیا معیار زندگی رکھیا حسین ہے، کیا معیار زندگی ہے، کیا معیار، توجہ تے ہے نا میرے بابا سائیں۔ مولا حسین تہاݙیاں نیک دعاواں قبول فرماوے۔ جناب مخدومہ کونین تہاݙے اتے راضی۔ جیو۔ ہے کیا معیار زندگی رکھیا حسین ہے، کیا معیار رکھیا حسین ہے، کیا معیار، کیا ہے، کیا معیار رکھیا حسین ہے، کیا، توجہ میرے پاسے رہے، کیا ہے، کربلا وچ ݙے کے سر ݙسیا حسین ہے۔ پاک مولا تہانوں آباد و شاد فرماوے۔ مولا حسین دی محنت ݙساں، زہرا دے ٻچڑے دی کتنی محنت ہے۔ نذر مولا نیاز حسین توجہ نال سݨیں۔ حسین دی اماں تہاݙے اتے راضی، پوری پوری توجہ چاہندا۔ کیا کر قتل قرآن کوں پڑھسیں کیویں توں نماز، پڑھسیں کیویں توں نماز، کر قتل قرآن کوں پڑھسیں کیویں، پڑھسیں کیویں توں نماز، رسیاں پیسیں اوکوں توں جیں بھیݨ تے ہا ناز، جیں بھیݨ تے ناز۔ پیا دے، بسم اللہ۔ تے ہاں ناز، اے بھیݨ ناز، اے فقط قاتل توں رو پچھیا حسین نے، فقط کیا نے ہے مارݨے جیویں مار اڄ تنہا حسین ہے۔ میں نوکر، بسم اللہ۔ روݨ والیو، ݙاہویں دا ݙینہہ اے، ترائے ݙینہاں دا پیاسا حسین۔ میں نوکر تہاݙا، بسم اللہ۔ زہرا دا ٻچڑا اے او حسین اے، جیندا ہک وال ٹٹ پوندا، سیݨ زہرا سارا ݙینہہ روندی رہ ونڄے۔ اے حسین، وقت دی کمی ہے، تھوڑی جئی تفصیل کراں۔ اے او حسین اے، جیکوں نبی مہراں تے چاڑھ کے مدینے دیاں ڳلیاں دا سیر کرویندا۔ ببلو دے علاقے دے مومنو، اڄ او حسین اے، کربلا دی تتی ریت تے ظالم دا مڈھا خنجر اے۔ یا حسین تے نہیں سمجھے، میں وݙا لفظ آکھیے۔ بے حیا نے خنجر چلائے، زہرا دے ٻچڑے دے لب ہلین، رو کے پیا دے، کیا کر قتل قرآن کوں پڑھسیں کیویں توں نماز، پڑھسیں توں نماز، رسیاں پیسیں اوکوں توں جے بھیݨ تے ہاں ناز، جے بھیݨ تے ہاں ناز، رسیاں پیسیں اوکوں توں جے بھیݨ۔ اللہ واسطے میرے پاسے ݙیکھو، اللہ واسطے میرے پاسے ݙیکھو۔ ہاں ناز، اے فقط قاتل توں رو پچھیا حسین ہے۔ کیا ہے مارݨے جیویں مار اڄ تنہا حسین ہے۔ میں نوکر ہاں، بسم اللہ، بسم اللہ، مولا، میں نوکر ہاں، بسم اللہ۔ او کر قتل قرآن کوں پڑھسیں کیویں توں، پڑھسیں کیویں توں نماز، رسیاں پیسیں اوکوں توں جے بھیݨ تے، جے بھیݨ تے ناز، اے فقط قاتل پچھیا حسین ہے، فقط کیا ہے مارݨے جیویں مار اڄ تنہا حسین ہے۔ سجاد بھرا، میں تھک پئی ہاں۔ یا حسین، میں نوکر ہاں، بسم اللہ، مولا تہاݙی عزاداری قبول کرے۔ بسم اللہ، اڄ دل پئی آہدی ہے میں دربار شام سݨاواں۔ او سجاد بھرا، میں تھک پئی ہاں، تے نروار کوں کتنی دیر۔ بی بی آہدی ہے، کیا پچھدے ظالم توں، میں ٻہہ ونڄاں وو، میݙے درد کریندن پیر۔ میں نوکر ہاں، ہتھ نہ ٻدھو۔ جی۔ دربار شام شرابیاں دا دربار، علی دیاں نفیس مزاج دھیاں آئین۔ شاید تے لفظ نہیں سمجھیے، میں آکھیے علی دیاں نفیس مزاج دھیاں آئین۔ او دھیاں آئین جیڑھیاں کݙاں بابے دے سامݨے نہیں آئین۔ روݨ والیو، لوگ شراب پئے پیندن، علی دیاں دھیاں چپ کر کے۔ ماما جابر شاہ، ہن لفظ نہ سمجھو، ماما وݙو لفظ چئو آ۔ ہوت پیا دا لوگ شراب ہے۔ عتبہ دا لوگ شراب پئے پیندے ہن، غازی دی بھیݨ چپ کر کے کھڑی ہے۔ روݨ والے سجاد دے پاسے، 4 سالاں دی معصومہ دھی جیڑھی حسین دے ماما سائیں سینے تے سمدی ہے۔ اے حسین، یا حسین، بسم اللہ، میں نوکر امام آصف شاہ شبیر دے مکھانی ہو، رو کے پئی آہدی اے، بھرا سجاد، تھوڑا ہیٹھ تھی۔ اتھ رو کے پئی آہدی اے، کیا سجاد بھرا، میں تھک پئی ہاں۔ تے نروار کوں کتنی دیر؟ بی بی آہدی اے، کیا پچھدے ظالم توں، میں ٻہہ ونڄاں وو، میݙے درد کریندن پیر۔ سجاد بھرا، میݙے پیر ݙاڈھے ݙکھے ہوئے ہن۔ رت رو کے پئی آہدے، کیا انعام پئے تقسیم تھیندن۔ ہائے، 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 ہائے۔ ماما جابر شاہ ݙے کے پیا آہدے، پیر زخمی ہن، رخسار زخمی ہن۔ ݙیویں ݙاڈھی ڈھلی اے، بے حیا دے تماچے مارے ہن۔ رو کے پئی آہدی اے، میکوں منہ تے تماچے نہ مار۔ ماتم کر یا حسین، میں زہرا دی دھی ہاں، میݙے زخمی رخسار ݙاڈھے ہن۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ بسم اللہ، اتھ رو کے پئی آہدے، انعام پئے تقسیم تھیندن۔ تے تیݙے پیو دے قاتل ڈھیر، او اڄاں لٹ کربل دی پیش تھیسی، او ساݙی پیشی وچ ٻہوں ٻہوں دیر۔ شبیر دے مکاݨی۔ میں بھلیا نہیں ہے، ݙیہدا پیاں کیڑھی اکھ دا اڄاں وضو نہیں ہوئے۔ بسم اللہ۔ دربار چ زہرا ڄائیاں چپ کر کے کھڑیاں ہن، بے حیا رسدے وی ودے ہن۔ میں بند ہک پڑھساں، تیرے واسطے ایہو بند کافی ہے۔ شبیر دے مکاݨیاں، بے حیا نے انعام چائے، آہدے حاکم وقت، انعام بالکل تھوڑے۔ میں کربلا دے وچ ٻہوں وݙا ظلم کیتے۔ بے حیا ݙے کے پیا آہدے، توں ظلم وی ݙسا، نالے کوئی گواہ۔ میں وݙا لفظ آکھیے، وݙا لفظ آکھیے، سائیں ملا حسین شاہ۔ روݨ والے، گواہ دا ناں ہے۔ اس بے حیا نے ݙیکھݨ شروع کیتے، ہک بیمار ہے جیڑھا خون ودا روندے۔ ماتم کر یا حسین۔ سجاد دے پاسے ݙٹھے، بے حیا ݙے کے پیا آہدے، کیا میݙے ظلم دا آپ سجاد گواہ ہے؟ تے میں ایہو جہی جرات ݙکھائی کیڑھی، او چادر خاتون دی ٻچڑی دی، او میں نیزیاں نال لہائی۔ یا حسین، او چھٹیاں ٻکریاں حسان دی امڑی توں، تے حیدر توں نجف چھڑائے، او غازی دی بھیݨ بے غیرتاں وچ، او میں نو نو میل ٹرائی۔ جیڑھی آہدی میری چادر لٹی آئی، میکوں قتل کریا، میں زہرا دی دھی ہاں، او میں غازی دی بھیݨ۔ جے واپس موٹا تھئی، بسم اللہ، تیݙی محبت دے کے دلاں دی ہک ہور بند سݨائی ونڄاں۔ روݨ والیو، جݙاں ایں بے حیا نے ایہا ڳالھ کیتی ہے، جواب ٻدھندو، حسین جو واسطو اٿو، منهنجي پاسي ڏسو، منهنجي پاسي ڏسو، سائين زهرا جو واسطو اٿو۔ شبیر دے مکاݨیاں، جݙاں بے حیا نے ایہا ڳالھ کیتی ہے، بے حیا نے ماما آصف شاہ عجیب لفظ آکھیے، ݙیکھ پیا دے، بے شک توں بی بی زینب دی چادر لٹی ہے، لیکن آ میں تیکوں ݙساواں منظر کیڑھا ہوئے۔ بے حیا، ݙیکھ پیا دے، میں مندا ہاں مظلوم دی دھی ہے، تے ایں جھڑکاں نال اٹھائی ہے۔ او عباس دے جیندے جھڑک ݙیندا وہ، جرات شمر دی اے نہ ہے۔ اللہ واسطے اڳلی سمجھ کرو اے۔ ہو شبیر دے ویر دے ہتھ کٹ ڳئے، تے ہائی جنگ میں آپ مکائی۔ او تاں پاک بی بی ہے۔